پیسے تو چلے ہاں، ٹھیک ہے، اور ٹکٹ نے میں بالکل حقدار ساں، ٹھیک ہے۔ اس ویلے اگر میں اپنا حق کہہ واسطے نکلیا، اس تساں نی وجہ تو، ٹھیک ہے۔ ٹکٹ میں ہر چیز نی آفر ہوئی ہے، بھائی تو اے چیز کری گئی، لیکن میرا میرٹ سی کہ میں سال تو ایک کم کرنا سا نا، ٹھیک ہے۔ ایک سال ہوئی گیا، میں اپنے پورے اپنے دوستاں، بھین بھراواں کول جانے ہاں۔ اور ٹکٹ ماڑا کنفرم سی، لیکن کچھ حادثہ ایک ایسا ہوئی گیا کہ وہ ڈاکٹر صاحب بھی اساں کی شو نہیں کری سکے، ٹھیک ہے۔ ٹکٹ اساں چینج ہوئی گیا، لیکن ماڑا ٹکٹ ماڑی عوام ہے۔ تساں سارے بندے ماڑے نال ٹرسو اور انشاءاللہ اے اساں سیٹ جتی تے اپنی پارٹی کی تحفے دینی ہے 27 تاریخ۔ سارے بندے تعاون کرسو۔ اور ایک چیز نا بھرپور خیال رکھے کہ جڑے لوگ اپنے اس ویلے پروپیگنڈا پھیلانے پے نا، وہ یہ گل آخنے پے الیکشن نہیں لڑنا۔ الیکشن میں ہر صورت لڑنا آ۔ انشاءاللہ اللہ تعالیٰ چاہیا تے می کوئی بندہ جمیا نہیں کہ می الیکشن تو باہر کرے۔ سارے بندے قابل عزت، قابل احترام، لیکن میں جنگ لڑساں اپنے حق نی۔ اور جنہاں نا ضمیر زندہ آ، اگر اپنے ضمیر کی زندہ رکھو اور 27 تاریخ تساں اے نشان ہے ہتھ، اس پر مہر مارو اور اس طرح فیصلہ کرو، پر پارٹی کی جان اساں سیٹ تحفے دینی ہے۔ السلام۔